برتواریونی داخل زندگی مصطفی نبی آخری اونا اعلی مقام او نبی تا امام اوڑا نازل کلام آخری محمد نا ننیش کٹ صدا بیدار مروئیے نبی اوڑان پدا پک ننے ہوشیار مروئیے محمد تو اگر کسے محبت تو وفاق امونا پاپ چراغی ماں ننا اس تٹ گڑا فک محبت اونا ہر چا ہتانے پار مروئی